چینی میڈیا ءِ ردا گوشگ بیت کہ پاک چین اقتصادی راہداری پہ پاکستان ءِ لس مہلوک ءَ نہ صرف یک وابے بلکیں سی پیک ءِ درچ ءَ نوں لس مہلوک دیمروئی ءِ ہاترا یک مزنیں کردے ادا کنگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ چینی میڈیا ءِ ردا گوشگ بوتگ کہ پاک چائنا اقتصادی راہداری ءِ درچ ءَ پاکستان ءَ بازیں ترقی گندگ بوگا ہاں۔ گیش آہانی گوش انت کہ پیسرا چین ءَ چار جولا موٹر سائیکل پاکستان ءَ را فراہم کتگ۔ نوں پاکستان ءَ را چین ءَ تیار بوتگیں ہائیبرڈ بس پاکستان ءِ تہا کراچی لاہور واستہ سفر کنگ ءِ سہولت دیگ بوتگ۔ گیش آہانی گوش انت کہ مستقبل ءَ ہم پاکستان ءَ گوں ہمے وڑیں تاوان کنیں دانکہ پاکستان گوں چین ءِ ہمگرنچی ءَ دیمروئی بہ کنت۔ زانگ بہ بیت کہ چین ءِ صدر شی جن پنگ ءَ وتی بیان ءَ اقتصادی راہداری ءِ بابت ءَ تران کتگ ءُ گوشتگ کہ اے دو نیمی تجارت ءَ ما کوشش کنیں کہ پاکستان ءِ ہر یک شہرے چہ سہولت حاصل بہ کنت، دانکہ پاکستان ءِ ہچ مردم چہ دو نیمی تجارت ءِ سہولتاں زبہر مہ بیت ءُ گیش دیمروئی ءِ نیما بجنزیت۔ وش نیوز، کراچی۔